الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. وواعدنا موسى 30 ليلة وأتممناها ب10 فتم ميقات ربه 40 ليلة. وقال موسى لأخيه هارون اخلفني في قومي وأصلح ولا تتبع سبيل المفسدين. ولما جاء موسى لميقاتنا وكلمه ربه قال رب أرني أنظر إليك قال لن تراني ولكن انظر إلى الجبل فإن استقر مكانه فسوف تراني. فلما تجلى ربه للجبل جعله دكا وخر موسى صعقا. فلما أفاق قال سبحانك تبت إليك وأنا أول المؤمنين. قال يا موسى إني اصطفيتك على الناس برسالاتي وبكلامي فخذ ما آتيتك وكن من الشاكرين. وكتبنا له في الألواح من كل شيء موعظة وتفصيلا لكل شيء فخذها بقوة وأمر قومك يأخذوا بأحسنها سأريكم دار الفاسقين. سأصرف عن آياتي الذين يتكبرون في الأرض بغير الحق وإن يروا كل آية لا يؤمنوا بها وإن يروا سبيل الرشد لا يتخذوه سبيلا وإن يروا سبيل الغي يتخذوه سبيلا. ذلك بأنهم كذبوا بآياتنا وكانوا عنها غافلين. والذين كذبوا بآياتنا ولقاء الآخرة حبطت أعمالهم هل يجزون إلا ما كانوا يعملون. واتخذ قوم موسى من بعده من حليهم عجلا جسدا له خوار ألم يروا أنه لا يكلمهم ولا يهديهم سبيلا اتخذوه وكانوا ظالمين. ولما سقط في أيديهم ورأوا أنهم قد ضلوا قالوا لئن لم يرحمنا ربنا ويغفر لنا لنكونن من الخاسرين. فلما رجع موسى إلى قومه غضبان أسفا قال بئس ما خلفتموني من بعدي أعجلتم أمر ربكم. وألقى الألواح وأخذ برأس أخيه يجره إليه قال ابن أم إن القوم استضعفوني وكادوا يقتلونني فلا تشمت بي الأعداء ولا تجعلني مع القوم الظالمين. قال رب اغفر لي ولأخي وأدخلنا في رحمتك وأنت أرحم الراحمين. إن الذين اتخذوا العجل سينالهم غضب من ربهم وذلة في الحياة الدنيا وكذلك نجزي المفترين. والذين عملوا السيئات ثم تابوا من بعدها وآمنوا إن ربك من بعدها لغفور رحيم. ولما سكت عن موسى الغضب أخذ الألواح وفي نسختها هدى ورحمة للذين هم لربهم يرهبون. واختار موسى قومه 70 رجلا لميقاتنا. فلما أخذتهم الرجفة قال رب لو شئت أهلكتهم من قبل وإياي أتهلكنا بما فعل السفهاء منا إن هي إلا فتنتك تضل بها من تشاء وتهدي من تشاء أنت ولينا فاغفر لنا وارحمنا وأنت خير الغافرين. قال الله تبارك وتعالى وقال الملأ من قوم فرعون سدرست تفسروا القال وقالوا سلانا قمنا. وقال الملأ ملأዎች አሉ من قوم فرعون ከፍርዓውን አረዳዎች አለቃዎቹ እንዲህ አሉ
አተዘሩ ሙሳን ትተዋለህ እንዴ ወቀውመሁ የሙሳንም አረዶች በኑ እስራኤልን ትተዋለህ ወይ ያሉት ፊርዓውን ሊዩፍሲዱ ሊያበላሹ ዘንዳ ፊል አርዲ በመሬት ሊያበላሹ ወደ አንድ ጌታ እየተጣሩ ተውሂድ እያሉ ትተዋቸዋለህ ወይ ወየዘረከ አንተን ሊተውህ ዘንዳ ማዕጡፉን ዐላ ሊዩፍሲዱ ወአሊሀተከ ያንተንም ጌቶች ሊተውህ ዘንዳ ትተዋቸዋለህ ወይ አትተዋቸው እንግዲህ አልአሊሀቱ ጀምዑ ኢላህ ነው እኮ ስለዚህ አሊሃዎች አሉት እሱ እንግዲህ የበላይነኝ አነ ረቡኩሙል አዕላ ብሏል ከሱ በታች ደግሞ ምን ይደረጋሉ የሚመለኩ አሉ እነሱን ሊተው ትተዋቸዋለህ ወይ ያቂራችን እንግዲህ ወአሊሀተከ ወኢላሀተከ የሚቀሩ አሉ እዛ ላይ ከሆነ አንደኛው ኢላሀተከም ወአሊሀተከም አንድ ነው የሚሏል ኢላሀተክ ማለት ኢላሀከ ማለት ነበር ኢላህ ላይ ተአተኒስ አስገብተው ነው እንዳንድ ከሊማዎች አምጥተው እንግዲህ ሸዋሂድ ሸይኹ ወኢማሙ المفسرين ይሄን ያሏሉ ይላሉ لكن الذين قرأوا بهذه القراءة ያንን ተፍሲር አይፈስሩም ኢላሀተከ ማለት ዒባደተከ ማለት ነው ያንተን አምልኮ ሊተው እንደዛ ብለው የቀሩት እንግዲህ منهم ابن عباس ዘከራሉ فرعون يعبد ولا يعبد የሚያመጡት ወኢላሀተከ ላሉ ቅራአት የሚያመጡት ደሊል ምንድነው يعبد هو معبود وليس عابدا عموما እኛ ቅራአችን ይሄ ነው እነሱን ሊተው ዘንዳ ይሄን ሲሉ እንግዲህ ተህይጅ ነው ሰውየውን ፊርዓውንን ተህሪድ ያረጉ على موسى وعلى المؤمنين بموسى واتباع موسى በእነሱ ላይ እንግዲህ እየገፋፉት መቀጫ እንዲያመጣ ሌላ ነገር እንግዲህ እንዲያረግ እየገፋፉት ስለሆነ ምን አለ قال فرعون አለ سنقتل ابناءهم ወንድ ልጆቻቸውን በጣም ሳንገላቸው አንቀርም እንገላቸዋለን እንግዲህ ቀተለ ሶላትዩ ራሱ ሙተዓዲ ነው سنقتل ابناءهم ብል ይሆናል ግን ተፍዒሉ የተፈለገበት ምንድን ተክሲር ሙባለግ ወንድ ልጆቻቸውን በጣም ሳንገላቸው አንቀርም ወነስተህይ ኒሳአሁም ሴቶቻቸውን ደግሞ እናስቀራለን እንግዲህ ወንዶቹ ያው ተባስተው ህዝባቸውን በኋላ ነፃ እናወጣለን እንዳይሉ ወንድ ሲወለድ ወንዶችን እንገላለን ሴቶችን ደግሞ እንዳያሉ ከሆነ መልካቸው ሰራተኛ ይሆኑልናል የሚያምሩ ከሆኑ ደግሞ እንጣቀምባቸዋለን ሴቶችን እንተዋለን ወንዶችን እንገላለን ወኢና ፈውቀሁም እኛ ከነሱ በላይ ቃሂሩን አንበርካኪ አሸናፊዎች ነን እና በዚህ መልኩ እያሉ እንደለሉ እናረጋቸዋለን በማለት ወዒዱን ዛቻውን ቀጣለ قال موسى አሉ ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ لقومه ላረዶቻቸው ለበኑ እስራኤል استعينوا بالله በአላህ ታገዙ አሁን ሙቃወማ ማድረግ ምን ማለት ታቅማችሁ በላይ ስለሆነ እስቲዓናችሁ በአላህ ብቻ ይሁን በጥላታችሁ ላይ አላህ እንዳግዛችሁ በአላህ ብቻ ታገዙ ወስቢሩ ታገሱ አሉ እንደ ኢላ لما قاله ان الارض لله መሬት እኮ ያላህ ለአላህ ናት ለፊርዓውንም ለመላኢ ፊርዓውንም አይደለችም መሬት ለአላህ ብቻ ናት يورثها من يشاء من عباده ያችን መሬትን ያስወርሳት ያስመልካታል አላህ Subhanahu Wa Ta'ala ከባሮቹ ለሻለት እንግዲህ እሱን ለታዘዙ የሱና ሄለ ተከለከሉ ለባሮቹ ያስወርሳታልና በስቲዓናና በሰብር ቀጥሉ ብለው ለበኑ እስራኤል ምክራቸውን ቀጠሉ ሙሳ والعاقبة للمتقين العاقبة المحمودة أو الحميدة معنى عندنا والعاقبة الحميدة
ብለው የሚፈስሩ አሉ። አልመሕሙዳ የሚያሆነው ሐሚዳ ቢማዕና ፈዒላ ቢማዕና ምስጉን ጥሩ የሆነ መጨረሻ አላህን ሱብሓነሁ ወተዓላ ለሚፈሩት ስለሆነ አላህን በመፍራት ላይ ቀጥሉ ብለው ምክራቸውን ለገሱ ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ። እነሱም ደግሞ ቅጣት በስቶባቸው ስለነበረ ቃሉ በኑ እስራኤል ምን አሉ? ቃሉ ለቀውሚሂ ወዳለው ነው የሚመለሰው በሚሩ ዋው ኡዚና እኛ አዛ ተደረግ ሚን ቀብል አን ተእቲየና አንተ ወደኛ ከመምጣትህ በስተፊት ረሱል ተደርገህ ከመላክህ በስተፊት አዛ አርገውናል بقتل الأبناء استحياء النساء ومن بعد ما جئتنا أنتم كمتهن بهلا يتكير نجر يلم أذاو اندقتلنا والو قال هن موسى عليه السلام منالو عسى ربكم جيتاچو عسبتوال ነው የሚሉት عسى እንግዲህ في كلام الله ምን አድርገን ነው የምንፈስረው ብለናል። ጌታችሁ አሰበተ أن يهلك عدوكم የእናንተን ጥላቶች ማጥፋትን አሰበተ። እንግዲህ من حيث الإعراب عسى من بلنا ثلاثة من أخواتي كان كنا ስለዚህ ረብኩም ስሟ ነው أن يهلك خبران ጥላቶቻችሁን እንግዲህ አድው የሚለው ብዙ ጊዜ እንደተነጋገርነው ናቸው بلفظ واحد ለሴትም ለወንድም ለሁለትም ለሶስትም ለብዙም ይሆናል። وكذلك በዛኛውም قاعده كان المفرد المضاف من انواع ምንድነው የሚሆነው من الفاظ እና አንድ ጥላታችሁን ማለት እንዳንረዳ ማለት ነው። ጥላቶቻችሁን ሊያጠፋ አሰበተ ويستخلفكم في الارض በመሬት ላይ እናንተን ሊተካችሁ ጥላቶቻችሁን አጥፍቶ እናንተን የጥላት ምትክ ማድረግ አሰበተ فينظر كيف تعملون ሊያይ ዘንዳ እንዴት እንደምትሰሩ በሱ ጧዓ ላይ ተቀጥላላችሁ የሱን ነዋሂ ተከለከላላችሁ። ይሄንን ለማየት ጥላቶቻችሁን አጥፍቶ እናንተን ምትክ ሊያደርጋችሁ አላህ አስብቷል። ይሄን እንግዲህ አልአንቢያ قمة في اليقين ያ ሁሉ ይያለ የሙሳ የቂናቸው ቢረቢሂ ሱብሓነሁ ወተዓላ ይሄን وكان كما قال موسى عليه السلام فرعون እስከ ግብረ አበሮቹ አጥፍቶ አላህ Subhanahu Wa Ta'ala እነሱን ተካቸው لكن لم يستمروا في طاعة الله. طيب ولقد أخذنا برقة الزنال إلى الله سبحانه وتعالى آل فرعون يا فرعون ግብረ አበሮች በተሰቦቹ بالسنين بدرك ونقص من الثمرات ፍራፍሬዎችን ደግሞ በማግደል ልብ እንበላቸው እንዳንረሳ። እንግዲህ 9 አያት በእጅማል في سورة الإسراء الله يذكرቸዋል في الأعراف فصلዋቸዋል ብለን التسع كلها مذكورة في سورة الأعراف ሁለት አሳልፈን من አልፋላቸው العصا واليد قال إن كنت جئت بآية فأتي بها إن كنت من الصادقين فألقى عصاه فإذا هي ثعبان مبين ونزع يده فإذا هي بيضاء للناظرين አሁን ደግሞ ሁለት አገኘ ሁለትና ሁለት ስንት ይሆናል طيب አምስት ባንድ ይመጡልናል ደግሞ ስለዚህ ሁለት አምስት ስንት ሆኑ 9 በተፍሲል እዚህ ሱራ ላይ ነው የተዘከሩት ብለዋል። ስለዚህ የፊርዓውንን በተሰቦች ግብረ አበሮቹን በድርቅና ፍራፍሬዎችን በማግደል ያዝናቸው። እንደ ሌሎቹ ኩፋሮች እኮ ነው እንደዛ ነው بالبأس يضر እንዳሳለፍ ነው ሊመለሱ ዘንዳ ይሄንን አረግን እነሱንም በዚሁ ያዝናቸው لعلهم يذكرون ونقص من الثمرات ونقص بماغدل نقصو ከምንድነው እቺ من البيانيه من الثمرات بيانيه መሆኗ جائز ነው ተብዒድያ መሆኗም جائز ነው ከፍራፍሬዎችን በማግደል لعلهم يذكرون ሊገሰቱና ሊገነዘቡ ዘንዳ ይሄን ያደረግነው እንግዲህ በዚህ በኩፍራችን በወንጀላችን ሳቢያ ነው ይሄ ቅጣት የመጣው። አላህን Subhanahu Wa Ta'ala በሱ አምነን እሱ ያዘዘውን ፈጽመን
እሱ የከለከለውን መከልከል አለብን ብለው ሊተወብቱ ሊገሰጡ ሊመከሩ ዘንዳ በዚህ ሞከርናቸው አለ አላሁ ሱብሓነሁ ወተዓላ ላኪን ለም የተዒዝ فإذا جاءتهم الحسنة መልካም ነገር የመጣቻቸው ጊዜ ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ من الخصب والنعم قالوا ይላሉ لنا هذه أي نحن أحق بها ومستحقوها ስለሚገባን ነው ለዚህ ለጥሩ ነገር ምን ንገባ ስለሆነ ነው ይሄንን ያገኘነው ይላሉ وإن تصيبهم سيئات መጥፎ ነገር ብትነካ ብታገኛቸው ደግሞ يطيروا بموسى ومن معه يطيروا ማለት እንግዲህ በረካ ቢስ ይሆናሉ ብለው ይፈስራሉ ረደተ ቢስ ይሆናሉ ብለው ይፈስሩ አሉ በሙሳና ሙሳ ጋር ባመኑት በበኑ እስራኤሎች በእነሱ ነው እነሱ ከመጡ ነው ይሄንን መከራ ይዘውብን የመጡት እነሱ ናቸው ይያሉ በእነሱ ፋለቢሶች ይሆናሉ አለ አላሁ ሱብሓነሁ ወተዓላ አላ انتبهوا واستمعوا لما يقال لكم أداة التنبيه ناتواج بلهم يفسروا إنما طائرهم عند الله حظهم اتعشوا خيرهم هنا شر الله زندنا بالله الثانينا بالله شلوتانو إلى الله سبحانه وتعالى ولكن أكثرهم لا يعلمون نقرقن بزوحاناتشو سلما يوقوا يهن لالنجي طائراتشو بن موسى بموسى بمنو تسببوا سايون كالله سبحانه وتعالى يتوسنن وينسوا وتعنا درشا وقالوا قالوا إلى الله سبحانه وتعالى مهما تأتنا به من آية منما عينت نقر كتأمر بالتعمد قدي بساتشو بموسى أبابال مالتاتشون ونسكوا آية بلا آية من على حد قوله تعالى وقالوا يا أيها الذي نزل عليه الذكر قرآن توردوا بثال بلوكوا يأمنوا تنزلا إن من نقر بالتامة عبنين مهما سيفسر الله سبحانه وتعالى من آية كتأمرت من ما ينتأمر إزاه دنيا بتمتع لتسحرنا بها بزاج آية إنيان لتازنبلن بلو يفسرال دي سحر يا شباب استمالة الشيء بمن أقربوا بخداعوا بمنامون من ما ذاك سلوهنا قلب ما زنبل سلوهنا لتريقمن لتموارضة بن آية الزهب بن بتمتع فما نحن لك بمؤمنين إنيا بفسهم لأنت مصدقوا الجامانيو جايدلن أتدكم أتتاكت بلو تناقروا من شدة عتوهم وطغيانهم إذ درجات الرسول على الله سبحانه وتعالى يسيون فأرسلنا عليهم الطوفان بالنسو لاي طوفان لكن باتشو قدي طوفان وها لكن باتشو بلو يفسرال يغرق مالتنا الله السلاك باتشو وها انقدي نعمامه نقار من مهونال نكما مهونال ያጠፋል ብዙ ነገሮችን ያጠፋል እና የኒክማ غرق وها لكن باتشو المهم الطوفان ببዙ يفسرዋሉ ሸይኹ ኢማም المفسرين ذكرዋቸው ብዙ ጊዜ እሳቸው ብዙ ተዳሰሱ በኋላ ይሄ ጡፋን ማለት መስደሩ ጣፈ طوفን طوافን እንደሚባል ሁሉ ምን ሚል መስደርም አለ ይላሉ ጡፋንን ነው ዙሪትን ላክንባቸው بآية القلم يفسرال نزا أصحاب الجنة فطاف عليها طائف من ربك وهم نائمون ዙሪት ዞረባት አሁን እዚህ ላይ ዙሪትን ላክንባቸው ያ እንግዲህ ጡፋን የሚባለው ዙሪት መውት ሊሆን ይችላል አሁን እንደተባለው ውሃ ሊሆን ይችላል ሌላም እዛ የዘከሯቸው አሉ ያ ሊሆን ይችላል እንግዲህ ቁርአን እንዳለው መጥፎ ዙሪትን ላክንባቸው وعلى تفسير الشيخ السعدي الذي بأيدينا وها غرقن ላክንባቸው እንግዲህ አላህ سبحانه وتعالى ሲያምፁ ይሄንን ውሃውን ላከባቸው አትክልታቸውን ሰብላቸውን በነቅል ደግሞ እንደሚሉን እንግዲህ ሁሉ ነገር ውሃ ሆነ የጋገሩት እንጀራው
ውሃ ያቦኩት ሊጥ ውሃ ሁሉ ነገር ምን ሆነ ውሃ በዚህ ሲሞክራቸው ወደ ሙሳ መጥተው ያ ሙሳ ድዑ ለና ረበክ ይህንን በላ አላህ ያንሳልን ዱዓ አድርግልን ካነሳልን ላንተም እናምናለን በኑ እስራኤልንም እንለቅልሃለን ዱዓ አድርገው በላውን አላህ Subhanahu Wa Ta'ala ሲያነሳው ወደየት ይመለሳሉ ወደዛው ወደ ነበሩበት ቀጥሎ አሁንም የሚቀጥለው عذاب ደግሞ ተላከባቸው እንደዚህ ነው አያት ሙፈሰላት ስለሚል በተከታታይ ሳይሆን ጊዜ ተጠብቆ ስለዚህ ጡፋንን ገረቅን ላክንባቸው ወልጀራደ አንበጣንም ላክንባቸው ጀራደ شباب አንበጣ إن التجريد تيزون أو من الجرد إلى الجراد እንግዲህ ያረፈበትን ምን ያደርጋል እስከ እንጨቱ በልቶ ነው የሚሄድ አንበጣ የሚባለው ነገር በላአን ስለዚህ እሱንም ላክንባቸው እንግዲህ ዋው ተርቲብን ትመራለች ነው አትመራም ያል አትመራም ላኪን ለተርቲብ መሆኗ ከثير ነው ብለን እዚህ እንደዚህ በተከታታይ አሁን በተዘከረው መልኩ ነው በላዎቹ የመጡባቸው ወልቁመለ ከማለንም ላክንባቸው ይሄም አታዓበቱ በተዓበን شديدا ናቅለቀት ይከማል የሚባለው ነገር የምናውቀው ማለት ነው ዳንዶች ሲጋሩል ጀራድ ነው ደባ ይባላል ይላሉ ለአረቢ بالقصر የሚስቡትም ይኖራሉ እሱንም ላክንባቸው ወዲያ شباب እኛ ቢዛሂር القرآن ነው መንፈስሩ ይሄንን ቁመልን አሁን እንዳልነው ያንበጣው አሽኳው ትናንሹ እንትን ያላበቀለው ክንፍ ያላበቀለው እሱ ነው ሌሎች ደግሞ መጅገር ብለው የሚፈስሩም አሉ መጅገር የምታውቁ ከሆነ المهم ብዙ በላዎች ያ شباب ሰበቦች ማን ናቸው በኑ እስራኤሎች ናቸው ተአኑት ስላላቸው መጅገር የሚባላል እሱ ብለው የሚፈስሩ አሉ ቆማል ሙጀሊስ ብለው የሚፈስሩም አሉ ሙጀሊስ የሚያቀሰው ካለ ታቃላችሁ ትንሽ እድሜያቸው ከፍ ያለ ያቆ ይሆናል ያውኖቹ ሙጀሊም ይባላል ያ شباب ብዙ አይነት ነው ጥቋቁሮች አሉ ቀዮችም አሉ እግር ፈልፍላ ትገባል እግር ውስጥ እንቁላል ትጥላል ብዙ እግር እንደዚህ ታዞራለች የሚቆጣጠር ከለለ እግርን በልታው መተረቅጠው ፍለፊል ሳይሆን ምን ይሆናል ታንሻፍፋል እሷናት ያሉም አሉ المهم السعدي تفسيراቸው እጃችን ላይ ነው የተወሰነ አንድ ሁለት ያመጡና ዛሂሩ ቁርአን እንዳለው አልቀምል المعروف ነው ይላሉ የታወቀውን ቅማል ለበላ አላክንባቸው والضفادع يدفع جمع ነው ضفادعንም ላክንባቸው እንግዲህ በዛ አካባቢ እንቁራሪት ነው መሰለኝ የሚሏት ባጉንቸር ይሉናልኛ የሚያቅሰው ካለ ባጉንቸር ቢልባ አንዳንዶቹ ደግሞ ጓጉንቸርም ይላሉ የታወቀው እንግዲህ ያ شبابኛ ተቅሪባን ለልማዕና ነው በሚመች ይላል እንቁራሪት እሷንም አላህ Subhanahu Wa Ta'ala ላከባቸው ምግባቸው እመናቸው ላይ በነቅል ሲሉ ራሱ ሲያወራ ሙሲባ ከሆነ ያ شباب እንጠጥተልና ውስጥ ምን ትሆናለህ ያሉ ይሄ ነቀለን ሰዎች የሚያወሩት ወሬ ሊሆንም ይችላል ተዕዚም من الله ስለዚህ ምግባቸው ምናቸው ላይ ተገባባቸው ጀመር እንቁራሪ طيب ወደማ ደምንም ላክንባቸው ይሄ ደም እንግዲህ የታወቀው ደም ነው ባይሆን ከይፍያው ላይ አሁንም ይለያያሉ ሁሉም ሊሆን ይችላል ደም ማለት አንዳንዶች ነስር ማለት ነው አሉ ሩዓፍ المعروف ቅብጦችን ለይቶ ዱነ በኒ እስራኤል ምን መጣባቸው የነስር ጎርፍ ሁላቸው ማይቆም ነስር አላህ ላከባቸው ላ ደም ማለት ሁሉ ነገራቸው ደም በደም ሆነ hatta የሚቀዱት ውሃ እንኳን ሳይቀር ምን ሆነ ይላሉ ደም ሆነ ከአላህ Subhanahu Wa Ta'ala የተላከ በላ እነዚህን ሁሉ እንቆጥራለን ቅድም ስንት ይዘናል ብለናል አሁን 7 ስንት ሆነ ያሁኖች 5 تزيدها على 4 تسير كم
ስለዚህ ያ ሸባብ ተዓባ ያስፈልግም ብዙዎቹ አሁን ተፍሲር ስንቀራ ያ ሸባብ እዚህ ማትን ቁርአን ላይ ያለ እዛው ለቀድ አተይና ሙሳ 9 አያቲን በይናቲን እንቆጥራለን ያሉ ብዙ ይልፋሉ ይሄ ለብዙ እዚህ አዕራፍ ላይ ምን ተደርገዋል ተፈስለዋል እነዚህ ናቸው ስለዚህ እነዚህን አላህ Subhanahu Wa Ta'ala ላክንባቸው አያቲን ተአምሮች ሲሆኑ ሙፈሰላቲን የተብራሩ ምንም የማይመሳሰሉ ሲሆኑ አንድ ተፍሲር ይሄንንም ያካትታል ሙፈሰላቲን የተለያዩ ሲሆኑ ቅድም እንዳል እንግዲህ ጡፋን መጣ አዛብ ነው አሱ በጣም ሲያሰቃያቸው ወደ ሙሳ መጡ ዱዓ አድርግልንና ይሄን አላህ ያንሳልን እናምናለን በኑ እስራኤልን እንልካለን ሲሉ ተነሳላቸው ለሚኡሚኑ እንግዲህ ቀዲመ ሰአባ ነضራው ወሰራ ያለፈ ነው አሉ የተለመደ ነው አሁንም መልሶ ምን ላከባቸው ከጡፋን ቀጥሎ ያለው እሱ መጣ እንግዲህ አዝመራቸውን በላባቸው ሰብላቸውን ሲማራቸውን ዱዓ አድርግልን ይነሳልን እናምናለን በኑ እስራኤልን እንልካለን ላንተ እንለቅልሃለን አሁን ዱዓ ሲያረጉ ተነሳ የቀረም አዝመራ ስላለ እንግዲህ ያችን ሰባስበው ሲወቁ ምን ሌላውን ሲያጋጥመው ያለ ይሄ ወቃና ያብቃቃናል አናምንም ለሙሳ በኑ እስራኤልን ምን አናረግም አሉ አንለቅም አሁንም ቀጥሎ እንግዲህ ለአኺሪ እንደዚህ የተለያዩ የሆኑ ተአምሮች ሲሆኑ ፈስተክበሩ ኮሩ እንግዲህ በአላህ ከማመን ለሐቅ ተመተናነስ ኮሩ ወካኑ ነበሩ ቀውመን ሙጅሪሚን አመፀኞችና ካዳኖች ስለነበሩ በዛ ሳቢያ ነው ሊያምኑ ያልቻሉት ፈለማ ዛጉ አዛገ الله قلوبهم እንዳለው ቅድመ ዝግጅት ስላላደረጉ በእኛ ተአምሮች ለማመን እዛ የተነሳ ኮሩና ሳያምኑ ቀሩ ولما وقع የወደቀባቸው ጊዜ ላለ الله سبحانه وتعالى عليهم በእነሱ ላይ الرجز ቅጣቱ ይላል الرجز العذاب الرجز العذاب እንግዲህ አምነው የተባለ አንዳንዶቹ ولما وقع عليهم الرجز ማለት يخصونه بالطاعه የወረርሽኝ የወደቀባቸው ጊዜ እንግዲህ ወረርሽኝም ወርቆ ነበር እሱ የወደቀባቸው ጊዜ የለማ ጀዋብ ምንድነው قالوا እንደሃሉ ያ ሙሳ አንተ ሙሳ ሆይ ادع لنا ربك ለኛ ጌታህን ለምንልን ተማጸንልን بما عهد عندك አንተ ዘንድ ቃል ረጋ በመግባቱ እንግዲህ ሪሳላ ሰጥቶ እስጢፋ አርጓል በዛ አላህን ተማጸን ለምንልን ለኢን ከሸፍተ ችላመለ ሙወጢያ ለልቀሰምናት والله ከገለጽክ عنا الرجز ከኛ ቅጣትን ከገለጽክልን በዱዓኢከ ማለት ነው ለኑእሚነነ ለከ والله ላንተ እናምናለን ولا نرسلن معك بني اسرائيل يعقوب ዝርዮችም አንተ ጋር እንልካቸዋለን እንለቅልሃለን እፈለክበት ቦታ መብታቸው ተከብሮ ፈለክበት ቦታ ማድረስና መውሰድ ትችላለህ ብለው ሙገለዝ የሆነ ማላ ማሉ ሪጅዝ ሁለቱንም ያመጡ ይመስለኛል ሳዕዲም ረሂመሁላህ ቃውና ይላሉ ስም ሊሆን ይችላል እንግዲህ ጧውን መጥቶ በአንድ ቀን 70 ሰው ጨረሰባቸው ይላሉ ከማስለፍና البقره قصው ዛም ላይ አለ ሌሎች ብዙ ሶሮችም ላይ አለ ስለዚህ ጧውን ማለት ነው አይ الرجز አሁን የተባሉ የተጠቀሱት አምስቱ ራሱ የአዛብ አይነቶች ስለሆኑ እነሱም ሊሆኑ ይችላሉ ወላውላ التعميم الرجز እንግዲህ አዛብ ማለት ስለሆነ ሁለቱንም ያካትታል እና ይሄንን በአንተ ዱዓ ሰበብ ከተነሳልን ይሄ በላና ሙሲባ የመጀመሪያ እናምናለን ሁለተኛ ደግሞ በኑ እስራኤልን ለቀቁልኝ ይያልክ የተማጸንክ ስለሆነ እነሱንም እንለቅልሃለን የሚል ቃል ገቡ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala
فلما كشفنا عنهم الرجز إلى እንግዲህ الله سبحانه وتعالى ይሄን في باب التوحيد ብዙ ብለናል على شباب እንግዲህ فلما كشف الله موسى عنهم الرجز አይደለም ቁርአን የሚለው ያሸባ ለነሱ እኮ ነብያቶች በነብይ ምንም ያደርጋሉ እስቲጋሳ የሚያደርጉ ምንም ያመጡት ሹብሃ ለኢን ከሸፍተ عن الرجز ሙሳን ይሄን ብለውታል ከሽፍ የሚያደርጉት በምንድነው ያልን ነው ሙሳ በዱዓ ያንንም ብጂታ ዙሁ ሲመልሰው አላህ Subhanahu Wa Ta'ala فلما كشفنا عنهم الرجز እንግዲህ ሙሳ እኛ እንደው አርጎ ያንን ቅጣታ ያንን አዛባቸውን ማንኛውም አዛብ ቢሆን ያነሳን የገለጽንላቸው ጊዜ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ኢላ አጀሊን ጊዜ ድረስ ሁም ባሊጉሁ እነሱ ደራሾች የሚደርሱበት ጊዜ ድረስ እንግዲህ አልተሐደደም ያ ጊዜ ከሽፈን ኩልየን እኮ ነሃየን አይደለም ነው የገለጽንላቸው የሚደርሱበት ገደብ ድረስ እንግዲህ አልአጀል بين كل آية وآية ሚዘክሩት እኮ አለ لكن مستند የለውም ብያለሁ ብዙ ጊዜ ያሸባ بين كل آية وآية شهر የሚለው አሉ وهذا يحتاج إلى وحي إلى خبر من السماء كسماء كالله سبحانه وتعالى وحي የሚወርድባቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያሉት ነገር ካለ فعلى الرأس والعين የለም ከለለ نطلقه كما هو مطلق ስለዚህ እነሱ የሚደርሱበት ገደብ ድረስ ያንን عذاب የገለጽንላቸው ጊዜ إذا هم ينكثون ድንገት እነሱ ጂዳ ምን ትባላል ፉጃኢ ያንን ቃላቸውን ረጋቸውን የሚንዱ የሚያፈርሱ ናቸው ባሉት አልሞሉምም አይሞሉምም ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ስለዚህ አህድ ከገባን እንግዲህ አላህን Subhanahu Wa Ta'ala አህድ ማፍረስ ከባድ ስለዚህ እነዚህ ቃል የላቸውም ቃላቸውን ያፈርሳሉ فانتقمنا منهم ከነሱ ተበቀልን ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ሲፈስረው فانتصرنا منهم فانتقم فأغرقناهم في اليم بحر أسطمناቸው በምን ምክንያት بأنهم كذبوا بآياتنا በእኛ አንቀጾች በማስተባበላቸው ሳቢያና وكانوا عنها غافلين ከሷ ደግሞ የዘነጉና የተዘናጉ በመሆናቸው ሳቢያ وأورثنا أسملكنا سورس القوم الذين نزان ማህበረሰቦች كانوا يستضعفون يدكموا ينبروا ማህበረሰቦችን አስወረስናቸው وهم بنو إسرائيل እንግዲህ يستضعفون بتقتيل أبنائهم واستحياء نسائهم واستخدامهم واستعبادهم ይህንን በመደረግ የሚታነሱ የነበሩ በኑ እስራኤሎችን አስወረስናቸው مشارق الأرض የመሬትን ምስራቆችና ومغاربها ምዕራቦችንም التي باركنا فيها ያች ሀገር እኛ ሙባረክ ያረግናት የሆነችን ሀገር ለሙስተضعፎች ሰዎች አስወረስናት እንግዲህ ሙሳ ቀድም ያሉት ان الارض لله يورثها من يشاء من عباده والعاقبة للمتقين ونهانا ማናትቺ ሀገር الجواب في تفسير السعدي رحمه الله እንግዲህ እዛችን ሀገር ሲደከሙ የነበሩ ሰው ይሄን ሲያረጋቸው የነበሩ በእነሱ ቁጥጥር ስር አረግናት ተዛኮ ነው እዛ في المائدة ما سالفنا وإذ قال موسى لقومه يا قوم اذكروا نعمة الله عليكم إذ جعل فيكم أنبياء وجعلكم ملوكا እንደዛ ሲደረጉ የነበሩ ሰዎች ያ ሸባብ ሁርያ ማገኘታቸው هو الملك وجعلكم ملوك طيب وتمت كلمة ربك الحسنى يجيتها قالات وبيونتشو كلمة قالات مولاج على بني إسرائيل بيعقوب ذرية وجلاي وهي قوله تعالى ونريد أن نمن على الذين استضعفوا في الأرض ونجعلهم أئمة ونجعلهم الوارثين ونمكن لهم في الأرض ونري فرعون وهامان وجنودهما منهم ما كانوا يحذرون كما يأتي في القصص إن شاء الله ስለዚህ እሷ ቃላት ሞላች በእነሱ ላይ በምን ሳቢያ بما صبروا ትግስት በማድረጋቸው ምክንያት ودمرنا አጠፋን ይላል الله سبحانه وتعالى ما كان يصنع فرعون وقومه
فرعوننا يفرعون ግብረ አበሮች ሲሰሩ የነበረውን አጠፋ ነው وما كانوا يعرشون ሲገነቡትም የነበረውን ሁሉ ገብዛውን አጠፋ ነው በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል እና ስለዚህ በሚያጋጥም ነገር الامر امران ብለናል እዛ في دروسنا المسائيه ايضا امر فيه حيله ለባሪያው ሒላ ያለው ነገር አለ እዛ ላይ እንግዲህ لا تعجز عما تقدروا عليه ሒላ ያለህ ነገር ይሄን አርግ ይሄን ታረክ ይሄ ለዚህ ሰበብ ነው ተብሏል እዛ ላይ የምትችለው ላይ አጅዝ ማድረግ የለብህም احرص على ما ينفعك ولا تعجز والامر الثاني ما لا حيلة فيه ሒላ የሌለው ነገር ደግሞ አለ ካንተ ውጭ የሆነ እዛ ላይ ደግሞ فلا تجزع منه ውሳኔ አንተ ለፍተህ አላህ Subhanahu Wa Ta'ala ያለው ቀደር ሆኖ በአንተ በመትመኘው ግልባጭ ሲመጣ لا حيلة لك ሆነ ምን ታረጋለህ تستسلم لله Subhanahu Wa Ta'ala وتصبر እና ስለዚህ በመሶበራቸው ሳቢያ ይሄንን አደረግንላቸው ማለት የሶበረ ሐቅ ያዘ العاقبة للمتقين መጨረሻ محمودا የሆነች አቂባ ለሱ ነው ونعود الى تفسير الشيخ رحمه الله አያውን እንግዲህ አንድ ቦታ ስለጻፉብን የተወሰነ ይያልን እየቀራን ነው ስሙን ወአያ ይቀራናል እሱንም ኢንሻአላህ تلاوةً نتم طيب قال المفسر رحمه الله هذا وفرعون وملأه عامتهم المتبعون للملأ እንግዲህ فرعون ملأ አብዛኛው እነሱንም የሚከተሉ قد استكبروا عن آيات الله كالله تأمروች የኮሩ ነው የሚገኘው وجاهدوا بها كدوالم ظلما وعلوا وقالوا لفرعون مهيجين له على الإيقاع بموسى عليه السلام እንግዲህ ተህይጅ ማለት መገፋፋት ማለት ነው ማወባራት ሙሳን እንግዲህ በሙሳ ላይ መቀጫን በመጣል وزاعمين أن ما جاء باطل وفساد ما جاء به على العالم እንግዲህ ما جاء باطل وفساد ታየው በሙሉ باطلنا فساد ነው የሚለውን ሞግተው ምናሉ أتذر موسى وقومه ليفسدوا في الأرض بالدعوة إلى الله የሚያፈስዱት እኮ ነው ወደ አላህ በመጣራት وإلى مكارم الأخلاق ومحاسن الأعمال التي هي الصلاح في الأرض وما هم عليه እንግዲህ فرعوننا ملأው ያሉበት ደግሞ وما هم عليه هو الفساد ولكن الظالمين لا يبالون بما يقولون በዳዮች ለሚናገሩት ንግግር ደንታ ስለሌላቸው صلاحን ፈሳዱን ምን አርገው አዩ ፈሳዱን صلاحን ፈሳድ አርገው ነው እንጂ እነ ሙሳ በፈሳድ ላይ ሆነው አይደለ ويذرك وآلهتك أن يدعك أنت وآلهتك يذرك እንግዲህ በيدعك فسرت يتركك ነው አንተንና አሊሃዎችህን ሊተው وينهى عنك ويصد الناس عن اتباعك ሰዎች አንተን እንዳይከተሉ እየከለከለ እንዴት ጆሮ ዳባ ዝም እንደትላለ فقال فرعون مجيبا لهم ለነዛ ለመላእክት እንግዲህ መልስ የሰጠ ሲሆን بأنه سيدعو بني إسرائيل مع موسى بحالة لا ينمون فيها ما يجمروا ما يرابوا مالتنا ويأمن فرعون وبحالة يأمن فرعون وقومه بزعمه من ضرره الناس من دا يجمروا አሉ እንዳይባሉ እኛም ላይ ጉዳት ያደርሳሉ በማይባል መልኩ እታዋቸዋለሁ ምን በማድረግ بما ذكره الله سبحانه وتعالى سنقتل أبناءهم ونستحيي نساءهم ይሄንን ብሎ መልስ ሰጠ እንግዲህ ሌሎች ብዙ ሱራዎች ላይ ማዕዳ هذه السورة يذبحون ነው የሚለው በቀራም እኮ አልፏል ቅሷ እዛ ላይ በተዝቢህ ሌሎችም ሱራዎች ላይ የሚመጣው في إبراهيم ووالله ويذبحون حكماهم እዛ ላይ ከደረስን እናያለን ሌላ ቦታ እንግዲህ يسومونكم سوء العذاب لنا يذبحون ነው የሚለው في إبراهيم يسومونكم سوء العذاب ብሎ ويذبحون إلى حكمة الله ስለዚህ المهم እዚህ ላይ سنقتل في الأعراف أظن ሌላ ቦታ በዚህ ለፍዝ የለም እንግዲህ ያ ሙፈሲር ነው ማለት ነው ይሄን ተቅቲል ማለት እኮ በብዙ አይነት የግድያ አይነት አለ ግን ሌሎቹ ሱራዎች ላይ ቀትሉ በምን መልኩ እንደሆነ ምን ሆኗል
ተፈስሯል ማለት ነው ያኝ ونستحي نساءهم أي نستبقيهن فلا نقتلوهن فإذا فعلنا ذلك إن كارقنا منا من كثرتهم قدين داير رابو بلوال بستو يأتشنفنا لأنلم عيبزو كما بزاتاتشو انقدي واستنا ينورنا لندايبزو وكنا مستخدمين لباقيهم ومسخلين لهم على ما نشاء من الأعمال يقررون دقمو انقدي من فلقون من النار قالن الناس سراتشو الله وإنا فوقهم قاهرون قهر السلطان والملك يفلقوا لا خروج لهم عن حكمنا ولا قدرة كان حكم انقدي موجا منقل يلاتشو شلوتا ما ينوراتشو وهذا نهاية الجبروت من فرعون والعتو والقسوة ونهاية العتو والقسوة انقدي يكورات دكا ومجرشا يدركنا دنبر يتمت مجرشاው እንግዲህ ይሄ ነው እንደሱ የአላህን ፍጡሮች እንግዲህ በዛ አይነት መልኩ መገልገል غايه العتو وغايه القسوه وغايه الجبروت فقال موسى لقومه موصيا لهم من اوصاكه እንግዲህ موصيا ይቻላል من وصى في هذه الحاله التي لا يقدرون معها على شيء ولا مقاومه በምንም ነገር በመቋቋምም የማይችሉበት ሆነ ጸባይ ላይ አደራ ያሉና ያዘዙ ሲሆኑ ምናሉ بالمقاومه الالهيه والاستعانه الربانيه ያንን እንግዲህ ወደ አላህ እጃቸውን አንስተው በአላህ استعانه እንዳረጉ استعينوا بالله اي اعتمدوا عليه في جلب ما ينفعكم ودفع ما يضركم واتقوا الله وثقوا بالله انه سيتم امركم وثقيت እንግዲህ በአላህ እመኑ ነገራችንን ሻናችንን ያሟላልና ጥላቶቻችንን አጥፍቶ እኛን ያስወርሰናል ሻናችንን ይሞላልናል ብላችሁ ያላችሁ እምነት በአላህ ላይ ከባድ ይሁን ብለው ምክራቸውን ለገሱ واصبروا يلزم الصبر على ما يحل بكم يحل ينزلون منتظرين للفرج إن الأرض لله هذه الجملة انقدي إن انقوان بن الله يا جماعة مسوقة كالعلة لما قبلها عند من دناتنا من عند علة ليست لفرعون ولا لقومه حتى يتحكموا فيها يورثها من يشاء من عباده أن يداولها بين الناس على حسب مشيئته وحكمته ما فرارقنا عند إيلان ينقدي حكمه مشيئه بس دامتن بمياسفردو متن لكن مجرشا لا ولكن العاقبة للمتقين مجرشا انقديها المحمودة متهنوا الله لم يكن فإنهم أي المتقين وإن امتحنوا مدة توسنا قزيان كان بفتنوا ابتلاء من الله وحكمة فإن النصر لهم مجرشا انقدي نصر للنصنا ناس لزق يسلونا تسفى لا تقرطوا بمالت بالله سبحانه وتعالى استعانة بمارك تقست بمادرك ثقة بالله لا يالاتشو منت كباد اندون موسى بنو إسرائيل قصتنا مكروا والعاقبة الحميدة لهم على قومهم وهذه وظيفة العبد أنه عند القدرة سيشلال أن يفعل من الأسباب الدافعة عنه هذا الغير ما يقدر عليه قدم اندالنا الأمر أمران حلا يالله كونه متجل كونه الله يسخر لهن أسباب بمتكل كتلات انجليه مكلاكل علب وعند العجز أن يصبر ويستعين بالله ويستعين الله وينتظر الفرج عند العجز دقمو إذا نقروا لانت حلا منم يللو كونه لا الله جثستنا بالله استعان أرقه صبر أرقه فرجين كالله سبحانه وتعالى مكجل قالوا لموسى متضجرين من طول ما مكثوا في عذاب فرعون وأذيته እንግዲህ በፊርዓውን ቅጣት የዘወተሩት የዘገዩበት ጊዜ ረዘመ ከመሆኑ እንግዲህ የታከቱ ሆነው የሰለቹ ሆነው ምናሉ ኡዚና من قبل أن تأتينا فإنهم يسوموننا سوء العذاب يذبحون أبناءنا ويستحيون نساءنا ومن بعد ما جئتنا كذلك فقال لهم موسى
مرجيا لهم بالفرج والخلاص من شرهم مرجيا الفرج في باء نزال قري موسى تصفى فرج ناغنيالن ميلون تصفى اندي ارغو يادرغو سيهونو وكذلك كفرعوننا كغبر ابروچ شر نصا موطات تصفى اندينوراچو مرجي سيهونو منالو عسى ربكم ان يهلك عدوكم ويستخلفكم في الارض اي يمكنكم فيها ويجعل لكم التدبير فيها بزاي مريت النسون اطفتو نغيرن ماستنابر ماستدادر لنانت ليارغ اسبتوال فينظر كيف تعملون هل تشكرون ام تكفرون وهذا وعد انجزه الله لما جاء الوقت الذي اراده الله وانا እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ይሻው ሰዓት ሳይደርስ እኮ ሰዎች ምንም ያሉትን ቢሉ የሚከሰት ነገር የለም አላህ ይሻው ጊዜ ሲደርስ አላህ Subhanahu Wa Ta'ala ኦን ያደረገላቸው የፈጸመላቸው ቃል ኪዳንና ረጋ ነው قال الله تعالى في بيان ما عامل به آل فرعون في هذه المدة الأخيرة إنها على عادته وسنته في الأمم أن يأخذهم بالبأساء والضراء لعلهم يضرعون الآيات اقرأ الآيات ولقد أخذنا آل فرعون إنه قال الله لم يلون قد مقول أي بالدهور والجد قدي سنين دهور بملو فسروا تدهر جمعنا بدركوچ ያዝናቸው ونقص من الثمرات لعلهم يذكرون أي يتعظون أن ما حل بهم وأصابهم በእነሱ ላይ የሰፈረና እነሱን የነካ ያገኛቸው ቅጣት ሙዓተበቱ من الله لهم ከጌታ የሆነ እንግዲህ ወቀሳ ከጌታ የሆነ امتحان እንዲተብ لعلهم يرجعون عن كفرهم فلم ينجع فيهم ولا أفاد نجحهم على جنة تكمل مال ستة بل استمروا على الظلم والفساد فإذا جاءتهم الحسنة أي الخصب وإدرار الرزق خصب باللاقي لالو إدرار الرزق مالت دقم رزقاتون مع مباباته أقاتماتشو قزي قالوا لنا هذه أي نحن مستحقون لها فلم يشكروا الله عليها وإن تصبهم سيئة أي كحط وجدب يطيروا بموسى ومن معه أي يقولوا إنما جاءنا بسبب مجيء موسى واتباع بني إسرائيل له قال الله تعالى ألا إنما طائرهم عند الله أي بقضائه وقدرته ليس كما قالوا بل إن ذنوبهم وكفرهم هو السبب في ذلك بل أكثرهم لا يعلمون أي فلذلك قالوا ما قالوا ما هيمانك ما يوقس لونونه يهنن يعلون وقالوا مبينين لموسى أنهم لا يزالون ولا يزولون عن باطلهم قالوا فرعون ناتشو مهما تأتنا به من آية لتسحرنا بها فما نحن لك بمؤمنين أي قد تقرر عندنا نازل نقدي يصدق يتمشاتشو قدائنا أنك ساحر أنت نقدي مارتنيا دقامي مهنهن متقرر هنا نقرنا نازل فمهما جئت بآية جزمنا أنها سحر فلا نؤمن لك ولا نصدق وهذا غاية ما يكون من العناد كتمت كدركت مجرشان قديه ينو أن يبلغ بالكافرين إلى أن تستوي عندهم الحالات سواء نزلت عليهم الآيات أو لم تنزل أم لم تنزل دي تأمرج مورداتهم على مورداتهم كله مكل كونباتهم نزل سوتش دي غاية العناد غاية العتو درسوان የሚያምኑበት መንገድ ከዛ በኋላ የለም ቅጣት እንጂ ሌላ ይገባቸው فارسلنا عليهم الطوفان الماء الكثير الذي اغرق اشجارهم وزروعهم واضرهم ضررا كثيرا واضر بهم من نسخان لا يتقسال والجراد فاكل ثمارهم وزروعهم ونباتهم والقمل قيل إنه الدباء دي مد درجوا تنظرون تفسير ابن جرير رحمه الله ما قصرنا ميلو مالو دبا اتدالي القصر الدبا صغار الجراد دباء متبالي هنا لمدد هنا أي صغار الجراد والظاهر أنه القمل المعروف الكمال نو نيام من لو سنة الله سبحانه وتعالى العذاب
لا كباتشو والضفادع فملأت أوعيتهم وأقلقتهم وآذتهم أذية شديدة. طيب እንግዲህ በሐዲስ ተከልክሎ አላትግደሉ نقيعها من دنو من الحديث قرتنا لا شباب. المهم الضفادع دفدع بدأنا أتقدل أتبلم لمالتهم كذا استدلال أرجع على التقدلوات انجدي متبلا بتقول من هالتدرج نبر. على كل الأحوال لبلاء الضفادعين الله سبحانه وتعالى لا كباش. والدم إما أن يكون الرعافة أو كما قال كثير من المفسرين إن ماءهم الذي يشربون انقلب دما فكانوا لا يشربون إلا دما ولا يطبخون بين هلالين إلا بدم. مشكلنا يا مثل لك مشكلة አሁንም ባፍ የሚሉት يا شباب مفسروች ነን ብለው ያው ቅሳው በነብዩ እስራኤል ያመጣሉ ይባላል። አዛቡ ሲጠናባቸው የሚጠጡት ሲያጡ አላቅባት እንግዲህ እዛ የማዲጋን ስራ ይዞ ይሄዳሉ እኮ ውሃ ለመቅዳት من بني إسرائيل ሲሞሉ ውሃ ነው ይዘው የሚመጡት። እነዛ ሲሞሉ ደግሞ ምን ይሆናል ደም እስኪ ከምትጠጡት ውሃ እንኳን ጉንጫችን ላይ አርጉልን ሲሏቸው እሷ እቺ من بني إسرائيل እዛ ቂብጥያይቱ አፍ ላይ ስታረገው አፏ ላይ ሲደርስ ምን ይሆናል ይላል። ተሰቡት እንግዲህ ያስፈልጋል። አልሙሂም አላህ Subhanahu Wa Ta'ala የሻውን ነገር عذاب አርጎ ያመጣዋል ኒዕማውንም እኮ ኖራል። طيب ስለዚህ በዚህ ሞከርናቸው آيات مفصلات أي أدلة وبينات على أنهم كانوا كاذبين ظالمين وعلى أن ما جاء به موسى حق وصدق. إيه عندنا وبتشاف السرون دي قلت يتبرر مالك موسى يزوت يمتو تككلنيا لمهونو فرعون وملئه ياللبت دقمو باطل لمهونو قلت يالك يتبرر عن كسوج سيوانو قدم እንዳልነው ደግሞ ሁለተኛ ሁሉንም ያካትታል ብለናል። በዛም ተፈስሯል وهو كلاهما سواء. فاستكبروا لما رأوا الآيات وكانوا في سابق أمرهم قوما مجرمين فلذلك عاقبهم الله تعالى بأن أبقاهم على الغي والضلال. فلما وقع عليهم الرجز أي العذاب يحتمل أن المراد به الطاعون كما قاله كثير من المفسرين ويحتمل أن يراد به ما تقدم من الآيات الطوفان والجراد والقمل والضفادع والدم. الآيات لا لهم قدي من أرقانه بدل تفصيل بزيه كرة على الزا حكاية ما في الآية كفلق بنصب قرأ لنا الطوفان كملوا جمرا فإنها رجس وعذاب وإنهم كلما أصابهم واحد منها يقدمون تفسير انجليزي تتلاقصوا كالنزاك أمستو عنده باقنياتشو كتر قالوا يا موسى ادع لنا ربك بما عهد عنده أي تشفعوا بموسى بما عهد الله عنده من الوحي والشرع لئن كشفت عنا الرجز لنؤمنن لك ولنرسلن معك بني إسرائيل وهم في ذلك كذبة لا قصد لهم إلا زوال ما حل بهم من العذاب وظنوا إذا رفع لا يصيبهم غيره. እንደዚህ እኮ ናቸው ኩፋሮች። ይሄ ጡፋኑ ከተነሳ ሌላ አዛብ አይመጣም ስለሚገምቱ ለመሸወር ለማታለል ካሉበት ጭንቅ ለመውጣት ነው እንጂ ቀጠሮ የሚሰጡት ውሸታቸውን ነው። እውነታሞች አይደሉም፣ ቀጣፊዎች ናቸው። فلما كشفنا عنهم الرجز إلى أجل هم بالغوه أي إلى مدة قدر الله بقاءهم إليها وليس كشفا مؤبدا وإنما هو مؤقت إذا هم ينكثون العهد الذي عاهدوا عليه موسى ووعدوه بالإيمان به وإرسال بني إسرائيل فلا آمنوا به ولا أرسلوا معه بني إسرائيل بل استمروا على كفرهم يعمهون ميواللو قرامي قاباتشو سيوان وعلى تعذيب بني إسرائيل دائبين فانتقمنا منهم أي حين جاء الوقت المؤقت لهلاكهم أمر الله موسى أن يسري ببني إسرائيل ليلا وأخبره أن فرعون سيتبعهم هو وجنوده فأرسل فرعون في المدائن حاشرين يجمعون الناس ليتبعوا بني إسرائيل وقالوا لهم إن هؤلاء لشرذمة قليلون وإنهم لنا لغائظون وإنا لجميع حاذرون فأخرجناهم من جنات وعيون وكنوز ومقام كريم كذلك وأورثناها بني إسرائيل فأتبعوهم مشرقين فلما تراءى الجمعان قال أصحاب موسى إنا لمدركون قال كلا إن معي ربي سيهدين فأوحينا إلى موسى أن اضرب بعصاك البحر
فضربنا فانفلق فكان كل فرق كالطود العظيم وأزلفنا ثم الآخرين قربنا ثم الآخرين وأنجينا موسى ومن معه أجمعين ثم أغرقنا الآخرين في ذلك الآية وما كان أكثرهم مؤمنين وإن ربك لهو العزيز الرحيم. آيات من سورة الشعراء إن شاء الله سوف تأتي هناك. وقال هنا فأغرقناهم في اليم بأنهم كذبوا بآياتنا وكانوا عنها غافلين، أي بسبب تكذيبهم بآيات الله وإعراضهم عما دلت عليه من الحق. وأورثنا القوم الذين كانوا يستضعفون في الأرض أي بني إسرائيل الذين كانوا خدمة لآل فرعون يسومونهم سوء العذاب. أورثهم الله مشارق الأرض ومغاربها، والمراد بالأرض ها هنا أرض مصر التي كانوا فيها مستضعفين أذلين، أي ملكهم الله جميعها ومكنهم فيها. دي مشارقنا مغارب بتا ذكر، والمراد العموم سمينهم دبوب مكوي قوى ذكر طرفي الشيء مقصودا به الكل. من دنا ملو أنا الليل وأنا أنا كل الميزان طرفي النهار للق وأقم الصلاة طرفي النهار بالعشي والإبكار ملا وسبح بحمد ربك بالعشي والإبكار يتفلق والدواء. طيب عموما الزام لا من كان يؤمن بالله واليوم الآخر نعم فليقل خيرا أو ليصمت أو فليكرم جاره أو سلزي مجمر يوم النبي بالله واليوم الآخر يتبالوا الزاوست يعلوث أركان الإيمان الستة ولا تشوف من يهنالنا منه إيه من دزاونا استعمال عرب فصيحنا كله عن مالتنا انقدي ساتشو مصرالو. طيب تفسير من انقدي مأثور كعلا تايال مصر ناتشو انقدي تاوقت فرعون أليس لي ملك مصر وليس له ملك على الشام. شام ነው ብለው የሚፈስሩ እንግዲህ ይኖራሉ። ሻምንም እንግዲህ ግቡ ተብለዋል። አላህ Subhanahu Wa Ta'ala መሬቱን ማንኛውም መሬትን ያሸባብ የሚሰጠው ለሙስሊም ባሮቹ ለሙእሚኖች ነው የሚያስወርሰው። ስለዚህ በዛ ቀጥ ባሉበት ሰዓትም ሰጥቷቸው ነበር። ሲበላሹ ሲክዱ ደግሞ አላህ Subhanahu Wa Ta'ala ጥላቶቻቸውን እየሰለተ ብዙ ተአፈራረቀባቸው። طيب التي باركنا فيها وتمت كلمة ربك الحسنى على بني إسرائيل بما صبروا حين قال لهم موسى استعينوا بالله واصبروا إن الأرض لله يورثها من يشاء من عباده والعاقبة للمتقين. سلواتهم قديه عذراتهم بيقربوا سلتاقسوا بمتاقساتهم سابع أسملكناتهم مريت. ودمرنا ما كان يصنع فرعون وقومه من الأبنية الهائلة تقامس قرامي كونوا هنساوي والمساكين المزخرفة بتام يتزاينوا كهونوا منورياوش السنسن عطفان وما كانوا يعرشون فتلك بيوتهم خاوية بما ظلموا إن في ذلك لآية لقوم يعلمون. أي ما تعلمنا إن شاء الله بمالت الله سبحانه وتعالى يتوسنون يموساننا يقوموቻቸውን የበኒ እስራኤልን የፊርዓውንንና የመላእክቱን የቂብጦችን ቂሳ እንግዲህ ብዙ ቁርአንን እንግዲህ ያሻገለው የነሱ ቂሳ ነው ብለናል። ቂሳቸው ላይ ዕብራ አለ ለኡል አልባብ اتعاظ الذكر ማድረግ ይጣበቅብናል ነው። نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد آله وصحبه أجمعين.